ہسٹری میکر بلوچی۔ لبزانک چی یے؟ غنی پرواز۔ لبزانک ازم ءِ شاہی، ناچ، ساز و زیمل، نقش کشی، بت تراشی و ازم ءِ ایدگہ شاہانی رولا لبزانک ہم مالی پیدائشت ءِ بنیات ءَ ظاہری و اندری، بزاں معروضی و موضوعی قوتانی کار و چپ کار، بزاں عمل و رد عمل ءِ آسرا ودی بیت۔ لبزانک چہ ازمی لائکی ءِ کمک ءَ ظاہری دنیا ءِ مالی پیدائشت ءِ بنیات ءَ ظاہری و اندری دنیاہانی ازمی عکس کشی ءَ کنت و پہ وتی ازمکاری ءِ کمک کاری ءَ دنیا ءِ مردماں دنیا و آئی ءِ چیزانی پہمگ، کار و کردانی گہتر کنگ، زند ءِ شرتریں وڑ ءَ گوازینگ، غم و رنجانی دور کنگ و آرام و آسرات ءِ ودینگ ءَ کمک و مدد دنت۔ لبزانت ظاہری و اندری دنیاہانی ازمی عکس کشی و ہاسیں اندری ازمکاری عکسانی، بزاں فنکارانہ شبینانی صورت ءَ کنت۔ ہر لبزانت ءِ ازمکاری عکس چہ دومی لبزانت ءِ ازمکاری عکساں جتا بنت۔ ازمکاری عکسانی جتائی ءِ سبب ءَ آہانی ہاسیت ہم جتا بنت و یک لبزانتے ءِ ازمکاری عکس و آہانی ہاسیت ہرچنت کہ زیات جتا و پیداورتر بہ بنت، آ لبزانت ءِ ازم ءَ ہمینچک زیات کشش و تاثیر مان بیت۔ دگہ لبزانتانی ازمکاری عکس و آہانی ہاسیت مزنی و کسانی یا باز و کموکی ءَ برابر نہ بنت، بلکیں مستر و کستر یا گیشتر و کمتر بنت و یک لبزانتے ءِ ازمکاری عکس و آہانی ہاسیت ہرچنت مستر و گیشتر بہ بنت، آئی ءِ ازم ہمینچک مانادارتر، جہلتر و شایگانتر بیت۔ ظاہری و اندری دنیاہانی چیز و جاورانی عکس کشی ءِ وڑ و پیم دگہ دگہ بنت۔ ہمے تپاوت ءِ سوب ءَ لبزانک ءِ بازیں شگلے ودی بوتگ کہ آہانی توکا شاعری، داستان، ناول، کسمانک و آزمانک ہوار انت۔ لبزانک ءِ صفت بزاں ڈیفینیشن دگہ دگہ زانتکاراں دگہ دگہ وڑا کتگ۔ مثال ءِ ہبرا ابن خلدون ءِ گوشگ ہمے بوتگ کہ لبزانک جتائیں زانتے بزاں علمے نہ انت، بلکیں درائیں زانتانی یکجائی ءِ نام انت۔ میتھیو آرنلڈ ءِ گوشگ انت کہ آ دراہیں زانت کہ کتابانی کمک ءَ پہ ما رستگ انت، لبزانک گوشگ بنت۔ ایڈمنڈ برک و نارمن جودک ہر دوکاں یک وڑیں ہیال پیش کتگ۔ آہانی نزا لبزانک ءَ دراہیں ہیال و مارگانی مڈی ءَ گوشنت کہ نبشتہ کنگ بوتگ و انچیں وڑے ءَ رد و بند دئیگ بوتگ کہ وانوک ءِ دل چرائی ءِ وانگ ءَ وش بیت۔ کارڈینل نیومین ءَ ہیال درشان کتگ کہ زبان و لبزانی کمک ءَ ہیال و مارگانی ظاہر کنگ ءَ لبزانک گوشگ بیت۔ ڈبلیو بی ییٹس ءَ ہمے ہیال کتگ کہ ہما نازرکیں ازم بزاں فائن آرٹ کہ زبان ءِ کمک ءَ ظاہر بیت، لبزانک گوشگ بیت۔ مونٹینگن ءَ گوشتگ کہ ہرچ مردمے عکس ءَ من کشگا اوں، آ من وت آں۔ میتھیو آرنلڈ ءَ دگہ جاہے گوشتگ کہ لبزانک زند ءِ آدینک، زند ءِ شرگداری، زند ءِ دیما برگ و زند ءِ پہک و پلگار کنگ انت۔ لبزانک بنی آدم ءِ سوشل لائف بزاں چاگردی زند ءِ ودی بوگ ءِ ہمراہی ءَ ودی بوتگ۔ بنی آدم ءِ جند ءِ ڈولا لبزانک اوں کار و ہزمت ءِ برورد انت و بندرا آ گوں کار و ہزمت ءَ تچک ءَ بندوک ات۔ رندا کم کم آئی ءِ تچکیں بندوکی کم تران بوت۔ مرچی ہم آ گوں کار و محنت ءَ بندوک انت، بلے تچک و ڈائریکٹ کمتر و وسیلہانی کمک ءَ گیشتر۔ 19می کرن ءِ گڈسرا نامداریں مالی کواس، اکنومسٹ بیوشر ءَ اے 19می کرن ءِ گڈسرا نامداریں مالی کواس بزاں اکنومسٹ بیوشر ءَ اے لیکہ پیش کت کہ ناچ و سوت چہ کار و ہزمت ءِ بنداتی شگلاں ودی بوتگ انت۔ کار و ہزمت ءِ نیاما اگاں بدن ءِ سر و پراں بزاں حرکتاں ہاسیں تہرے ہمسنگی و توازن ودی کنگ بیت، تہ دمبرگ ءِ مارگ کم تریت و گوں گیشتر ترندی و تیزی ءَ کار بیت۔ وہدے مردماں رمبانی صورت ءَ کار کنگ بنا کت تہ پر آہاں المی بوت کہ بدنی سر و پرانی توکا ہمسنگی ودی بکننت تاکہ آہانی کارانی توکا رد و بند و آسانی ودی بوت بکنت۔ ہمے چیز ناچ ءِ بندات بوت۔ کار و ہمسنگیں سر و پران وہدے ترندی بیت تہ آہانی ہمراہی ءَ چہ دپ ءَ ہم ہمسنگیں توار در کیت۔ ہمے توار کم کم ءَ ہمسنگیں لبزانی کمک ءَ سوت ءِ شکل ءَ بدل اتنت و بنداتی پیدائشت ءِ اوزار دیمترا ساز و زیمل ءِ اوزارانی صورت ءَ بدل اتنت۔ جارج ٹامسن ءَ ناچ، ساز و زیمل ءِ ردوم بزاں ارتقا ءِ نقش بزاں خاکہ گوں اے لبزاں گوشتگ کہ ناچ، ساز و زیمل و شاعری ءِ ردوم ءِ نقش وتی بندات ءَ یک اتنت۔ اے سہینانی بندات چہ ہور کار و منت کنوکیں مردمانی بدنانی ہمسنگیں سر و پراں بوتگ۔ ڈنی سر و پرانی دو بہر اتنت، یکے بدنی سر و پر و دومی تواری سر و پر۔ چہ اولی ءَ ناچ ودی بوت و دومی ءَ زبان۔ چہ کار و ہزمت ءِ توار بزاں آہنگ ءِ پدا نرمیں تواران دیمترا گپ و رپ و شاعری ءِ صورت گپت۔ ہرچ توارے کہ زبان ءَ یلہ دات، آ اوزاراں چست کتنت و ہمے اوزار رندا ساز و زیمل ءِ اوزارانی سرچمگ جوڑ بوتنت۔ شعر ءِ نیمگا اولی گام ہما وہدا چست کنگ بوت کہ ناچ جتا کنگ بوت۔ اے ڈولا سوت ودی بوت۔ سوت شاعری ساز و زیمل ءِ سرحال انت و ساز و زیمل شاعری ءِ شکل بزاں فارم۔ چریشی ءَ پد اے دوئینانی توکا تپاوت بوت۔ شعر ءِ شکل ءَ توارے بزاں آہنگے بیت کہ آئی ءَ چہ سوتاں رستگ، بلے آئی ءِ توکا زیات سادہی بیت، تانکہ سرحال ءِ دلیلی بزاں منطقی رد و بند ءِ نیمگا زیات دلگوش دئیگ بیت۔ شاعری یک کسہے کاریت۔ اے کسہ ءِ توکا یک نزیکی و ہمسنگی بزاں ربط و توازنے بیت کہ چرایشی ءِ ڈنی توارا جتا انت۔ اے ڈولا چہ شاعری ءَ دیمترا ردانک ودی بوت و ردانک آزمانک و ناول ءِ شگلاں دیما اتک۔ اشانی توکا شعر ءِ زبان یلہ دئیگ بوت و گپ و رپ ءِ زبان زورگ بوت و توار بزاں آہنگ ءِ سیادی پروشگ بوت۔ البت آزمانک و ناول ءِ کسہ ءِ توکا ہم یک تہرے ءِ نزیکی و ہمسنگی ودی کنگ ءِ کوشست کنگ بیت۔ لبزانک ءِ کوہنتریں شگل گیدی سوت و شعر بوتگ انت۔ چریشاں پد کسہ ودی بوتگ کہ جن، پری و مرگانی کسہ بوتگ انت۔ لبزانک ڈنی و تہی جاورانی ازمی عکس بیت۔ دومی ایشی ءَ گیدی ءِ پجار بزاں شخصیت و جند ءِ پجار ءِ ہوریں ظاہری اوں گوشگ بیت۔ بلے کوہنتریں لبزانک بزاں گیدی سوت، شعر و کسہانی تہا جند ءِ پجار ہچ گندگ و مارگ نہ بیت۔ اول ایش کہ آہانی سازوک زانگ نہ بنت و دومی ایش کہ آہانی توکا پجارانی تپاوت پیداور نہ انت۔ اے دراہیں لبزانکی مڈی انچو یک وڑا انت۔ گوشئے زاناں اے درست یکیں مردم ءَ سازتگ انت۔ اے دراہیں کوہنیں مردم یک وڑا بوتگ انت یا گڑا آہاں ظاہر کنگ ءِ واستا وتی ہچ وڑیں پجار بزاں شخصیت نہ بوتگ۔ راستیں ہبر ہمیش انت کہ دراہیں شعر و سوت و کسہ یکیں مردم ءَ نہ سازتگ انت، بلکیں دراہیں مردم یک بوتگ انت و آہاں پجار نہ بوتگ۔ یک وڑ بوگ و پجار نہ دارگ ءِ بنداتی سوب اش انت کہ پجار بزاں شخصیت چہ رژن بزاں شعور ءَ ودی بیت۔ رژن مہ بیت تہ پجار نہ بیت و رژن بہ بیت تہ پجار بیت۔ ہمے ڈول ءَ رژن ہمینچک کم و زیات بہ بیت، پجار ہم ہمینچک کم و زیات بیت۔ بندری مردمانی رژن سک کم بوتگ۔ ہمینچو کم کہ نے آہانی پجار ءِ جند پیداور بوتگ و نے دگہ دگہ پجارانی تپاوت پیداور بوتگ۔ ہرچنت جتائیں ہوریں رژن کہ ردوم گران و ودان بوتگ انت و ایشی ءِ آسرا کسان و مزنیں، نزانتکار و زانتکاریں، کم زانتکار و زیات زانتکاریں مردم و گلگ ودی بوتگ انت۔ اے ہبر ءِ راستی مرچی ہم گندگ و زانگ بیت۔ آئی وڑا اگاں ردا جنگلی و کلگی مردم چارگ بہ بنت تہ پدر بیت آ درست پہم و زانت، نیکی و بدی و کار و کرد ءَ یک وڑ انت۔ بلکیں ہورت چارگ بہ بیت تہ آہانی شگل و صورت ہم یک وڑ گندگ بنت۔ آہانی دراہیں چیزاں ہاسیں پرک و تپاوت نہ بیت۔ و چمے جنگلی و کلگی مردم اگاں کسے ءِ رژن ودینگ بیت، تہ آئی ءِ توکا پجار بزاں شخصیت ہم ودی بیت، یا آئی ءِ شخصیت ہم پیداور بیت و شخصیت تپاوت ءِ ودی بوگ ءِ ہمراہی ءَ آئی ءِ شگل و صورت ہم چہ ایدگراں جتا بیت۔ ہمے ڈول ءَ اگاں چہ مردمانی گلگاں یک گلگے ءِ رژن ودی بہ بیت، تہ آ چہ ایدگراں جتا، دیمرئی پسندتر و دیمروتر بیت۔ کوہنتریں لبزانک اصل ءَ چہ جند ءِ پجار ءَ پورئی ءَ پاک بوتگ یا جند ءِ پجار ءِ اثر آئی ءِ تہا سک کم بوتگ۔ کوہنتریں پجار ءِ توکا بس گیدی ءِ پجار بوتگ یا دگہ لبزاں آئی ءِ توکا جند ءِ تہی جاورانی ازمی عکس کشی نہ بوتگ یا سک کم بوتگ و پورئی ءَ یا باز گیشتر ڈنی جاور و چیزانی ازمی عکس کشی بوتگ۔ پمیشکا دگہ دگہ مردمانی سازتگیں چیز یک وڑ بوتگ انت۔ بندرا دراہیں استیں زانت بزاں علم لبزانک ءِ توکا ہور اتنت۔ ہرچ نوکیں زانتے کہ ودی بوت، لبزانک ءِ بہر بوت۔ بلے نوکیں دورا لبزانک و ایدگہ زانت چہ یکدگرا جتا کنگ بوتنت۔ لبزانک ءِ واستا جتاہیں پگر و جوزہ المی لیکگ بوتنت۔ اے ڈولا دو بہراں کنگ بوت۔ یکے نازرکیں یا پہکیں لبزانک، بزاں جینیئن اور پیور لٹریچر گوشگ بوت، و دومی زانتی بزاں علمی یا سیادیں لبزانک، ریلیٹیو لٹریچر۔ نازرکیں یا پاکیں لبزانک ءِ تہا شاعری، قصہ، ناول، کسمانک، آزمانک، شرگداری و دگہ ہمے ڈولیں چیز ہور کنگ بوتنت۔ و زانتی بزاں علمی یا سیادیں لبزانک ءِ توکا حساب، مالیات، جغرافی، فلسفہ، کیمیا، طبیبی و دگہ ہمے ڈولیں زانت ہور کنگ بوت۔ لبزانک ءِ سرچمگ مالی پیدائشت بیتگ۔ لبزانک ءِ بدلی سدلی و دیمرئی ءِ ردی صورت ءَ گوں مالی پیدائشت ءِ بدلی سدلی و دیمرئی ءَ بندوک بنت۔ مالی پیدائشت ءِ بدلی سدلی و دیمرئی ءِ ہمراہی ءَ لبزانک ءِ توکا بدلی سدلی و دیمرئی بیت۔ مالی پیدائشت پدمنتگ بہ بیت تہ لبزانک پدمنتگ بیت۔ مالی پیدائشت دیمرو بزاں ترقی یافتہ بہ بیت تہ لبزانک ہم دیمرو بیت۔ ہمے وڑا مالی پیدائشت کم دیمرو بہ بیت و مالی پیدائشت زیات دیمرو بہ بیت تہ لبزانک ہم زیات دیمرو بیت۔ ہمے سوب انت کہ کوہنتریں راجی دورا لبزانک وتی بنداتی صورتا بوتگ۔ گلامی ءِ دورا آئی ءَ کمکے دیمرئی کتگ۔ جاگیرداری ءِ دورا چہ گلامی ءِ دورا گیشتر دیمرئی کتگ۔ سرمایہ داری ءِ دورا چہ جاگیرداری ءِ دورا ہم گیشتر دیمرئی کتگ و مرچیگیں اشتراکی دورا چہ گوستگیں دراہیں دوراں گیشتر دیمرئی کتگ۔ پدا ہم المی نہ انت کہ ہر لبزانک ءِ دیمروی ءِ رپتار گوں مالی پیدائشت ءِ دیمرئی ءِ رپتارا ہمگام بہ بیت۔ اے یک دپتری راستی یے کہ لبزانک ءِ باز شریں نمونگ پدمنتگیں مالی و راجی دوراں ودی بوتگ انت و آ ہمینچک دیمرو بوتگ انت کہ سرمایہ داری ءِ برزتریں دور ءِ لبزانک ءَ پہ آسانی دیم پہ دیم کنگ بنت۔ انچوش کہ کوہنیں یونانی لبزانک گوں نوکیں راجانی لبزانک ءَ، بلکیں شیکسپیئر ءِ ڈولیں یک مزنیں لبزانتے ءِ لبزانک ءَ ہم دیم پہ دیم کنگ بیت۔ کارل مارکس ءَ ہوں پٹ ءُ پول ءَ رند اے راستی گوں اے لبزاں منتگ۔ اے راستیں ہبرے کہ ازم ءِ سکیں دیما شتگیں باز دور انچیں ہم بوتگ انت کہ آہانی گوں چاگرد ءِ ردی دیمرئی ءَ ہچ تچکیں سیادی گندگ نہ بیت ءُ نے گوں چاگرد ءِ مالی بنیات ءَ آہانی سیادی یے گندگ بیت ءُ نے گوں آئی ءِ گلی ڈب ءِ پجار ءَ۔ انچوش کہ یونانی ازم گوں نوکیں استمانانی ازم ءَ، بلکیں گوں شیکسپیئر ءِ ڈولیں ازمکارے ءِ ازم ءَ ہم دیم پہ دیم کنگ بیت۔ کرٹیک پولیٹیکل اکانومی، تاکدیم 309۔ باز مردم کوہنیں دورانی لبزانک ءَ ڈالچار کنت ءُ نوکیں دور ءِ لبزانک ءِ مٹی نہ لیکیت۔ ہاس پہ ہمے واسطہ کہ کوہنیں دورانی لبزانک کوہنیں۔ آہانی ہیال ہمیش انت کہ کوہنی ءِ سوب ءَ آ لبزانک ءَ را ہچ پائدگ نیست۔ بلے راستی ہمیش انت کہ نے لبزانک پرے ہبر ءَ کوہن گوشگ بیت کہ آئی ءِ سیادی کوہنیں دور ءَ انت ءُ نے پرے گپ ءَ نوک بیت کہ آئی ءِ سیادی گوں نوکیں دورے ءَ انت۔ کوہنیں لبزانک ہما انت کہ آ پشگرد بزاں رجعت پسند بہ بیت۔ تری آ کوہنیں ہما دورے ءَ سیادی بداریت کہ آ نوکیں دورے ءَ، ءُ نوکیں لبزانک ہما انت کہ دیمرو پسند بزاں ترقی پسند انت۔ تری آئی ءِ سیادی نوکیں دورے ءَ بیت یا کوہنیں دورے ءَ۔ ہمے سوب انت کہ دیمروی پسندیں لبزانت، شاعر ءُ شرگدار کوہنیں دورانی ہر دیمروی پسندیں لبزانک ءَ یا کوہنیں دورانی لبزانک ءِ ہر دیمرئی پسندیں بار ءَ باز اہمیت دینت، آئی ءَ پہریزنت ءُ آئی ءَ دیما برنت۔ لبزانک ءِ یک ہاسیں کردے بیت ءُ آ کرد چاگردی جاورانی بندی بیت۔ طبقہی بزاں طبقاتی راجاں لبزانک ءِ کرد زیلدار بزاں جانبدار بیت ءُ آ بے کرد ءُ بے زیلدار بوت نہ کنت۔ بے کرد ءُ بے زیلداریں لبزانک ءِ مانا ہمیش بیت کہ لبزانک پہ لبزانک انت، بلے لبزانک پہ لبزانک ءَ نامیں چیز نہ بیت ءُ نہ بوت کنت۔ راستی ءَ لبزانک پہ زند ءَ بیت۔ ردی صورت ءَ ہر لبزانک ءِ برزی ڈب بزاں سپر اسٹرکچر ءِ یک بہرے ءِ بستار یا حیثیت ءَ گوں یک نہ یک مالی بنیاتے ءَ سیادی داریت ءُ آئی ءَ مہکم کنت، یک نہ یک طبقہ ءِ زند ءِ عکس کشی ءَ کنت۔ ہمائی ءَ نپ ءُ پائدگ ءُ وشی پجارینیت ءُ آئی ءِ دژمناں تاوان ءُ رنج دنت۔ ہر طبقہ یک انچیں لبزانکے سازیت کہ آئی ءِ طبقہی ءُ ڈولداری بزاں جمالیاتی لوٹاں پیلو بکنت ءُ دژمنیں طبقہانی طبقہی لوٹانی چپ۔ بلے بے طبقہی چاگرداں لبزانک ءِ کرد بے طبقہی بیت ءُ آ دراہیں راج ءِ ہزمت ءَ کنت۔ ہر لبزانک دراہیں راج ءِ دست ءَ سازگ بیت ءُ گوں راج ءِ دراہیں مردمانی دراہیں لوٹاں ہم دپ بیت۔ بدلی سدلی پسند بزاں ریویژنسٹ ماں طبقہی راجاں لبزانک ءُ ازم ءِ اے دگہ تکانی زیلداری ءَ نہ مننت ءُ زیلداری ءِ دیمرئی پسندیں لیکہ ءِ شرگداری ءَ کننت ءُ گوشنت کہ چرے لیکہ ءَ لبزانت ءُ ازمکارانی سازگی آزاتی بزاں تخلیقی آزادی کٹیت ءُ ازمی لائقی چیر ترنت۔ بلے پرے ہبرا بدلی سدلی پسند رد انت۔ اصلیں ہبر ہمیش انت کہ زیلداری ءِ رہبند نے سازگی آزاتی ءَ کٹینیت ءُ نے ازمی لائقی ءَ نزور ترینیت، بلکیں دیمروی پسندیں لبزانک ءُ ازم ءِ برزتریں پگر ءُ ہیال ءُ سرہالانی سوب بیت ءُ لبزانک ءُ ازم ءِ دیما ہاستریں راجی جیڑہانی گیش ءُ گیوار ءِ نیمگ ءَ ترینیت۔ پدا ہم لبزانک ءِ باز شریں نمونگ انچیں ہم بنت کہ آ وتی طبقہ ءُ دور ءِ حداں پروشنت ءُ دنیا ءِ دراہیں مردم، طبقہ ءُ راجانی واسطہ بنت ءُ درستاں نپ ءُ پائدگ پجاریننت۔ انچوش کہ ہومر، گوئٹے، شیکسپیئر، بالزاک، رومین رولان، پشکن، موپاساں، چیخوف، ٹالسٹائی، میکسم گورکی ءُ دگہ ہمے ڈولیں لبزانتانی لبزانک۔ لبزانک ءِ سیادی گوں مہلوک ءَ بیت۔ لبزانک ءِ اصلیں سازوک مہلوک انت۔ آیا آ وت تچکا لبزانک سازنت یا مالی پیدائشت ءِ صورت ءَ لبزانک ءِ بنیات ءَ سازنت؟ پمشکا لبزانک ءِ ہنڈالاں مہلوک ءِ توکا سک بوگ لوٹیت۔ آئی ءِ توکا مہلوک ءِ نپ ءُ نقص، گل ءُ گم، پسند ءُ ناپسند، دوستی ءُ دژمنی، تپاکی ءُ ناتپاکی، پگر ءُ مارگ، واہگ ءُ جوزہ، لیکہ ءُ کرد، ڈولداری ءُ ہدوناکی، بزاں جمالیاتی ذوق، سپت ءُ حاجت ءُ ایدگہ جیڑہ ءُ ہبر بوگ لوٹنت۔ آئی ءَ دراہیں راجی نپ، شری ءُ ڈولداری ءِ لوٹانی حقا ءُ راجی نقص ءُ ہرابی ءُ ڈولداری ءِ دژمنیں چیزانی چپ بوگ لوٹیت۔ ءُ آئی ءِ رہبند انچوش بیت کہ مہلوک آئی ءَ پہمت بکنت، آئی ءَ پہ حب بوانیت ءُ گوں آئی ءَ مہر ءُ دوستی بداریت ءُ چرائی ءِ مدت ءَ زند ءِ جاوراں شر کنان ءَ دیما بروت۔ مہتاک بلوچی، کوئٹہ، مارچ 2006۔ شرپنداں، اے نبشتانک من چہ طاہر حکیم ءِ رد ءُ بند داتگیں کتاب بلوچی ردانک ءِ نوکیں سفر ءَ زرتگ ات کہ اے 2013 ءَ بلوچی لبزانکی دیوان کوئٹہ ءَ چاپ کتگ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت ءُ اے کتاب ءَ ما ہمے وڑ ءَ وانان کنیں ءُ شمارا سر کنیں ایشی نبشتانکاں کہ بلوچی زبان ءُ لبزانک ءِ یا بلوچی ردانک ءِ نوکیں سفر ءِ باروا ایں۔ زوت گوں شما دوچار کپیں۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ بات ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔